ہک ݙینہہ تاریخ دے پنے تے اے لکھت نشابر تھی آسی۔ اے کوئی 21ویں صدی ہئی، ہک قوم جیڑھی جنگ ہار ڳئی ہئی، اوندے جنگ ہارݨ دا کارݨ ہئی، اوں قوم کݙہیں جنگ کیتی نئی، تہوں جیتی نئی۔ لکھیا سئیں کہ ہک ݙینہہ تاریخ دے پنے تے اے لکھت نشابر تھی آسی، اے کوئی 21ویں صدی ہئی۔ ہک قوم جیڑھی جنگ ہار ڳئی ہئی، اوندے جنگ ہارݨ دا کارݨ ہئی، او قوم کݙہیں جنگ کیتی نئی، تہوں جیتی نئی۔ او سندھ دریا دی ارلی مݨ، او سندھ دریا دی پرلی مݨ، او روہی وچ، او تھل دے وچ، او دل دامان دے ڳل دے وچ پئے وسدے ہن۔ او سندھ دریا دی ارلی مݨ، او سندھ دریا دی پرلی مݨ، او روہی وچ، او تھل دے وچ، او دل دامان دے ڳل دے وچ پئے وسدے ہن۔ پئے وسدے ہن ہک دڳ تے او۔ توݨی جتنی واری ہر ڳئے ہن، توݨی جنگوں تھئے، توݨی گھوڑے بھڄدے رہ ڳئے ہن، پئے ہالیں توݨی وسدے ہن۔ اچھا، او چھٻی سوہݨی وُݨ گھندے ہن، ٹوکرے سوہݨے ٻدھ گھندے ہن، پوری پوری رات وساخی اتے جاڳ کرائیں قصے سوہݨے گھت گھندے ہن۔ جاڳݨ والے، کھیݙݨ والے، جیوݨ والے لوک ہن او۔ وستی وستی بیت اکھیندے راہندے ہن، وستی وستی شعر ڳویندے راہندے ہن، سر دی ہک ہک گر دے سونہے، سر دی ہک ہک گر دے سونہے، او پکھڑو کوں، جنگل کوں، او وسوں کوں، دریا کوں، ہر ہک شے کوں آدر ݙیوݨ والی قوم ہئی او۔ اوں قوم دی ہک کمزوری ہئی۔ اوں قوم دی ہک کمزوری ہئی، او اوں وسوں دے شاعر تے اندھا اعتبار کریندی ہئی۔ او دیوتا سمجھیندی ہئی۔ ول ہک ݙینہہ اوں وسوں دے دیوتا، اوں وسوں دے شاعر اپݨی قوم کوں دھوکا ݙتا، ریٹی کیتی، ول نی پتہ کیا تھیا ہے۔ مہربانی سئیں۔